السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. كيف حالك؟ يا مرحبا. طيب إن شاء الله. والله. شلونك؟ حياك الله. طيب إن شاء الله، أخبارك؟ شلونك؟ لا، عندك ورقة صغيرة ولا بضاعة؟ عندي لا. بضاعة. ها؟ لا، بورقة صغيرة. بس ورقة واحدة. الناس تدخل بضاعة، أنت تقول لي ورقة. لا، إن شاء الله نشتري منك. طيب. أبي منك خدمة أكثر. وش الخدمة؟ آمر. ها؟ آمر بس. أبى أعطيك رقم جوالي. إيه. أي وحدة تجي عطها الرقم تكفى، ضبطني. أنت صاحب المحل، تكفى طلبتك. وش تسوي؟ ضبطني. ايش اسوي؟ ايش فيك؟ اضبطك؟ إيه. ليش؟ شو طلبك؟ اضبطك بضاعة، اضبطك، وش اضبطك؟ وش الرقم؟ وش اعطي البنات؟ بنت عطها رقم تكفى. ليش اعطيها رقمك؟ ليه؟ ليه اعطيها رقمك؟ تكفى ضبطني. ليش؟ طيب ليش؟ مناسب. أنت صاحب محل. انا صاحب محل اترزق الله ولا جيت اوزع ارقام؟ بالله عليك. تكفى عشان. يا اخي اتق الله، هذا ربك، وايش انا اوزع ارقام؟ انا قل لي بضاعة، اساعدك، اراعيك بالاسعار، اما كلمة أحط رقمي. تحط رقمك مالي شغل فيك انا. ها؟ مالي شغل فيك. رقم مميز عطني. يا اخي رقمك مميز، والله. مالي شغل انا بالكلام هذا. الله يرحمه. تكفى. الله يطول لي عمرك. أنت الأخ يمني؟ يمني ولا صومالي؟ انا ارقام. يا أخي ليه أنت؟ يا اخي انا جيت اطلب الله يرحم والديك. أنت أسلوبك لا مش اسلوبي، يعني بالله عليك تقول لي اعطي رقم بنت، اعطيها رقم، اقول لها هذا رقم الاخ ابو شماغ جاني. يا أخي تكفى طلب. عادي. يا اخي اتق الله. شوف أنت هي إذا جابت. اعطاها انت. ها؟ اعطاها انت. أنا أنا هناك عند الباب اعطاها. ما عندي جراءة والله. ها يعني عند الجراءة انا صح؟ تنعل خامس خامسي انا صح؟ ها معناته تقول لك انت جيت تطلب والله ولا جيت توزع ارقام؟ اسمعني. أنا ما أعطيها رقمي أنا. اسمعني يا اخي الكريم. ها. اسمعني. الحين لا جت هي معاها كيس، حط بالكيس ما تدري، حط أيوة. بالكيس الرقم ما تدري، وتدق علي انا ما تدق عليك أنا. ايوه، وشلون جا الرقم هذا اللي وصل كيس؟ نزل على الوحي ولا شلون؟ بالله عليك يعني اشي بالعقل، ها؟ الله يهديك. الله يرحمك. شوف انا ما دام نفسي طيبة معك، ترى شوف انا اضحك واحب المزح وكذا، امزح انا، عرفت؟ احب المزح وكذا، عرفت؟ بس انت يا اخي ليه اسلوبك كذا؟ لا مش قضية اسلوبي يعني. انا ترى شوف ما دام نفسي طيبة ترى ما ودي اعصب عليك لا تعصب علي ولا اعصب عليك، قل لي تبغى موديل اعطيك موديل، اعطيك اي شيء، اراعيك بالسعر، ما عندي مشكلة، ما عندك فلوس خذه. انا كلمة. اسمعني، احط رقمي. الله يرحم لي والديك، لا يشوف لك عمل، يشوف لك رزق، لا غير الرزق هذا. الله يرحم لي والديك، لا تكفى. خير والله. الله يرحم والديك، الله يطول عمرك، خير رزق الله. ما اعرف شغل الكلام والله. علشاني يا اخي علشانك، ليش علشانك؟ ما يا اخي كلها رقم يا اخي. يا اخي والله، يا اخي وقف هناك واعطاها رقم، قل له خذ الرقم، انا زعطان بن فلتان بس. تكفى طلبتك وانا عاد ما اقدر والله، سامح. اسمي لؤي، حلو اسمي. اسمك لؤي ولا اسمي وحيد؟ والله اسمي وحيد القرن. يا اخي انت دمك خفيف. دمي خفيف، بس بس شوف بقولك شغله. طيب، انت كنت في برنامج صادوه؟ صادوه؟ وهذه الكاميرا معك. يا حبي لك. معليش. الله يهديك، الله يهديك، سوي معنا المقلب هذا، الله يرحمك. الله يحفظك. الله يطول عمرك. إنسان أنا ومحسوب، لا تقول عاد.